Alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes amis. Alors, sans tarder, à de la partie, ça concerne les élèves ديال bac. Alors, c'est-à-dire que durant l'explication, ما غاديش ندخل في الأمور اللي هي جد عميقة. غتكون أمور هي يعني سطحية d'une façon qui est superficielle. المهم معكم أمين نصر الله مباشرة. نتمنى ان هاد لا فيديو تعجبكم وان شاء الله يعني نكونوا عند حسن ظنكم. Alors on commence. مهدي تقدر تشد لي التليفون؟ Merci. Alors, le marché de capitaux. Alors au fur et à mesure je suis en train d'expliquer, au fur et à mesure dans les questions ديالكم ما غاديش نجاوب عليهم حتى نسالي. Alors vaut mieux مهدي تكون بحال هكا. لا لا شوف كيفاش كنتي داير قابطه. داكور. الوغ كاين هذاك لو سيبور جيبوا لي جيب لي مهدي داك لو سيبور. السلام عليكم. Merci. Alors Anna, je vais essayer de fixer un peu ça comme ça غتكون يعني غادي نحاولوا نفيكسيو هادشي. اسمحوا لي الله يجازيكم بخير. C'est bien. Alors, باينه مزيان. اسمحوا لي. Ça marche. Alors, concentration. De toute façon, الله ربي يخليك. Alors de toute façon انا ما غاديش نقرا لي كيسيون ديالكم دابا. vaut mieux ان باش يكون ان ماكسيموم d'apprentissage. خذوا ورقه وستيلو حطوا لي كيسيون اللي عندكم. Et par la suite ان شاء الله انا اون فوا غادي نحاول نسالي يعني ليكسبليكاسيون ديالي غادي نرجع لكم وغادي نحاول ان شاء الله تبقاو لي على خاطركم ونجاوب لكم على كاع لي كيسيون اللي عندكم. Alors اسمحوا لي 2 secondes. Alors, tout d'abord, خصكم تعرفوا بان في لو باك c'est un programme اللي هو un peu souple. C'est-à-dire que كتحاولوا تاخذوا غير يعني الامور اللي كتحاولوا توزوا بها الوطني ديالكم. علاش؟ لان باقي ما كتكونش عندكم نورمالمون ما كتكونش عندكم الى كاباسيتي انكم تحاولوا تاكيليبرو ما بين لي ماتيير ديالكم كاملين. دوكو لي بروفيسور كياخذوا بعين الاعتبار هذه النقطه وكيبقاو معكم بعير في الامور اللي هي سطحيه، الامور اللي هي غادي تخليكم توزوا بها الوطني وكيقولوا لكم حتى دوزوا السوبيريور طلعوا السوبيريور عاد تعمقوا. انا من طبيعتي ما كنخدمش بهذه الطريقه هذه، ولكن بارفو كنكون اوبليجي لان كيكونوا التزامات مع لي زيليف. دوكو خاصك تسالي لهم البروغرام. الوغ قبل ما نبدا الشرح مهدي تكونسونطرا معايا. قبل ما نبدا الشرح الله يجازيكم بخير غنعطيكم اون بيتيت كيسيون وحاولوا تجاوبوا لي عليها. واش الصوت كيتسمع مزيان؟ واش الصوت كيتسمع مزيان؟ واش الصوت كيتسمع مزيان؟ D'accord, merci. Merci beaucoup. Alors, أول حاجة خذ راحتك. أول حاجة quand on parle de il faut parler tout d'abord de financement de l'économie.
Le financement de l'économie. Cela veut dire quoi? Cela veut dire que nous disposons des agents économiques. Les agents économiques font جوج. فيهم اللي عندهم la capacité d'autofinancement وعندنا les agents économiques اللي عندهم un besoin de financement. C'est-à-dire que ça soit les ménages, que ça soit les entreprises privées ou la publique, que ça soit l'État, qui est dans une situation de capacité de financement. En même temps, les agents économiques ont un besoin de financement. C'est-à-dire que le besoin ici, يعني خاصهم فلوس باش يقدروا يلبيو الحاجيات ديالهم. Encore, عندنا les ménages, عندنا les entreprises privées et publiques, وعندنا l'État حتايا, شخص les administrations publiques. Alors, il y a une dans une situation de plus, c'est-à-dire une capacité de financement, il y a une dans une situation de moins, c'est-à-dire un besoin de financement. Alors, il est quand dans une situation de capacité de financement, c'est-à-dire, il est les ménages rendront A, les entreprises rendront B, ou l'État rendront C. Il y a A qui a une capacité de financement, mais qui a le revenu d'Yellow, qui a la capacité à la fois de consommer puis d'épargner. C'est-à-dire que le besoin d'Yellow est totalement satisfait à travers son revenu ou qu'il a une capacité d'épargner. C'est-à-dire qu'il a un revenu de 100, il peut consommer 80, il reste les 20. Le 20 c'est une capacité d'autofinancement. Alors, je des entreprises, après la répartition de la valeur ajoutée, ont une capacité d'autofinancement, mais qui ont une épargne interne. C'est-à-dire que qui ont l'iltizamat ديالهم وكتبقى لهم فلوس ما كيعرفوش شنو يديروا بها كيحطوها في لي ريزيرف ديالهم وكتسمى une capacité d'autofinancement. وليتا حتى هي كتكون dans une situation d'autofinancement ولا dans une situation de capacité de financement, mais dès qu'ils les recettes ديالها sont supérieures aux dépenses. Alors, هاد الفلوس اللي كيكونوا عند هاد les agents économiques اشنو تيديروا بهم؟ Ils ont جوج ديال les solutions. عندهم solution 1 et solution 2. La solution numéro 1 c'est que هاد الفلوس هادو يقدروا يحطوهم في la banque. La banque c'est-à-dire كيديروا لهم l'épargne كيحطوهم في البنك. Alors, sous forme de dépôt. يقدروا يديروا بهم حاجه اخرى يشروا بهم des actions ou des obligations. C'est-à-dire que هاد l'épargne اللي عند des agents économiques اللي عندهم la capacité d'autofinancement يا اما يحطوهم dans une banque يا اما يديروا la voie الثانيه c'est-à-dire يمشوا la bourse. Ou la bourse, qu'est-ce qu'ils vont faire? Ils vont acheter des actions ou des obligations. Ils vont acheter des titres. D'accord? Alors, le cas de la banque. La banque, quand elle va recevoir les dépôts des agents économiques qui ont la capacité de financement, les agents économiques qui ont la capacité d'autofinancement. اش غدير بهم هاد لا بانك هادي؟ هاد لا بانك كتعطيهم اوتوماتيكمون لي زاجون ايكونوميك اللي عندهم ان بوزوان دو فينانسمون. دونك هاد الفلوس اللي كنا خديناهم من عند هاد لي زاجون ايكونوميك هادو قلنا غيتحطوا في البنكه. ها هي لا بانك. لا بانك غتشد هاد الفلوس اللي ما تعطيهم ها D'accord. Attends, les agents économiques, ils ont un besoin de financement. Alors, cette flux d'elle-même, regardez ici. Pour la banque, les économiques, ils ont un besoin de financement. La question qui se pose,
comment on appelle ce mode de financement? C'est-à-dire financer l'économie, c'est répondre aux besoins, aux insuffisances les agents économiques ayant un besoin de financement. هاد الفلوس اللي كيكونوا عند les agents économiques اللي عندهم la capacité اللي كيكونوا عند les agents économiques اللي عندهم la capacité اشنو تنديروا بهم؟ les agents économiques يا اما كيحطوهم في البنكه يا اما ils choisissent d'acheter des actions ou des obligations. هاد le mode de financement يعني الفلوس اللي كنشدوا الفلوس عند les agents économiques اللي عندهم la capacité وكنحطوهم في البنكه والفلوس اللي عند البنكه كنشدوهم كنعطيهم لي ميناج كنعطيهم les agents économiques اللي عندهم لي بيزوان. هاد لوبيراسيون كتسمى خليك هاد l'opération كتسمى le financement indirect. Le financement indirect. هضر في التليفون ورجع يلا واحد 3 minutes et on continue s'il vous plaît. Alors السلام عليكم صافا لاباس تفضل تفضل بلوتو صافا بخير لاباس عليك برك دخل يا خالد دخل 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 لا دخل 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 في لا دات شحال في شي يومين شي يومين لا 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 صافي ماشي مشكل دي جور با بروبليم ميرسي. Alors, on continue. On continue. تكونسونطري معايا انت هادشي غادي ينفعك في حياتك. ايوا النتيجه سهله. Alors on continue. يلا تكونسونطري معايا. Alors je disais que les agents économiques اللي عندهم يعني une capacité de financement, c'est-à-dire qu'ils ont la capacité de générer une épargne. هاد الفلوس ديالهم اشنو كيديروا بهم؟ Alors soit ils peuvent choisir entre le canal bancaire, c'est-à-dire يشدوا فلوسهم يحطوهم sous forme de dépôt عند les banques, يا اما يقدروا يشروا بهم des actions et des obligations. La particularité اللي كاينه في هذا الفينانسمون هذا c'est que les agents économiques اللي عندهم le plus lorsqu'ils vont déposer الفلوس ديالهم في les banques, les banques غياخذوا هاد les dépôts وغيعطيوهم encore sous forme de crédit les agents économiques اللي عندهم le moins. Alors ici c'est très simple, c'est une opération de crédit à travers la réception des dépôts. وهنا كتسمى l'intermédiation financière, autrement dit c'est le financement qui est indirect. علاش le financement indirect? C'est un financement indirect parce que هاد الناس اللي عندهم le plus ما كيعرفوش شكون هما دوك الناس اللي عندهم le moins. Autrement dit الفلوس شكون اللي كيعطيوهم عندك le moins c'est à travers un intermédiaire, c'est le financement intermédiaire ou un financement indirect. Pourquoi il est indirect? Pour la simple et unique raison parce que des agents économiques qui ont le moins ما عارفينش شكون هما اللي le plus. C'est juste une opération d'intermédiation. Alors نكتبوها هنايا. هنا il s'agit d'une opération d'intermédiation. Alors c'est le financement indirect. ولا عنده سميه اخرى شنو هي؟ c'est le financement intermédiaire. D'accord? Très bien. Alors, هنايا ça n'a rien à voir avec l'achat des actions ou des obligations. C'est une opération plus sûre, c'est une opération qui fera plus de sécurité. علاش؟ Parce que انا ملي غادي نشد je suis un agent économique اللي عندي une capacité de financement. غنشد ليبارن ديالي غنعطيه للبنكه. Je sais très bien que mon argent اللي حطيت في البنكه غادي ترجع ليا. D'accord? C'est un choix. J'ai choisi de mettre mon épargne في la banque. Par contre, الفلوس اللي عندي إلا ما حطيتهمش في البنكه و j'ai choisi d'acheter une action. Cela veut dire quoi? Cela veut dire que j'ai choisi de spéculer. شنو هي la spéculation? C'est le fait de gagner de l'argent à travers de l'argent. D'accord? Alors كنمشي نشري des actions باش نعاود نبيعهم نربح. ولكن واش ديما غادي نربح؟ نقدر هذيك لاكسيون لا فالور ديالها طيح. C'est pour cela que les agents économiques ils choisissent انهم يحطوا فلوس فين؟ في la banque au lieu de choisir le marché boursier. Alors هنايا في le mode de financement, c'est un mode de financement qui est direct ou indirect.
Est-ce que c'est un mode de financement direct ou indirect? Le choix du canal bancaire, direct ou indirect? واش direct ou indirect? علاش direct? اشنو قلت لك انا؟ Indirect parce que les agents économiques, ils financent indirectement les agents qui ont le moins. Grâce à quoi? Grâce à un intermédiaire appelé banque. D'accord? C'est clair ou c'est pas clair? Comment la banque va financer les besoins de financement d'Ilhal? À travers les dépôts. Qu'est-ce un dépôt? C'est l'épargne. Les agents économiques ayant une. Très bien. Je connais moi généralement les capacités de financement, c'est les entreprises, les ménages et l'État. On a une capacité d'autofinancement. C'est clair? Ici, on ne fait pas référence au marché de capitaux. Parce que le marché de capitaux, c'est lorsque regardez, ici, le deuxième mode de financement, c'est le financement qui est dit direct. Très bien. Alors, un petit mot هنا. شربي شي حاجة؟ درنا الشو هنا؟ عندي بلاصة نصورك. نسيت الكاميرا. نو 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 نو. Alors, je disais, je parle de quoi? Ah, le financement direct maintenant. Alors, le financement direct, la particularité c'est que les agents économiques, les ont le plus, c'est-à-dire dans la capacité de financement, vont financer directement, je crois, les agents économiques. Il y a un besoin de financement. D'accord? هادو اللي عندهم le besoin. Généralement ici, fait le mode de financement. شكون اللي كيقدر ياخذ الفلوس من عند des agents économiques directement sans passer par un intermédiaire financier. La vérité, il بغينا نهضروا على le marché marocain, la bourse. Il y a des intermédiaires boursiers. شكون هما؟ ملي غنوصلوا للدرس ديال le marché de capitaux d'une façon qui est approfondie, on va apprendre qu'il y a ce qu'on appelle les OPCVM, les organismes de placement collectifs de valeurs mobilières. Sauf aucun un contrôle qui est exercé l'autorité marocaine des marchés de capitaux, l'AMMC. شحال هذه كتسمى la CDVM, le CDVM, le Conseil déontologique des valeurs mobilières. هاد المصطلحات غادي نستعملوهم ملي غادي نوصلوا لهم. ما كانوش بغيتك تعرفي. بغيتك تعرفي بان هاد les agents économiques اللي عندهم le plus peuvent financer directement les agents économiques qui ont le moins, sans passer par un intermédiaire. Voilà. Autrement dit, nous sommes en train de parler de financement direct, ou là, le financement des intermédiaires. Le financement très bien, ça commence par quel? عندك شي سيروات نتيا؟ ما نشوف كتشفر السيروات من باسكو شي اليوم داير شو ها كيقلبوا على الصباح كامل التروس هذا. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. ربنا لا تؤاخذنا نسينا أو أخطأنا. شحال حنا تنقلبوا على التروس. يلا. On continue. Alors, soit le financement direct, soit le financement des intermédiaires. Alors, ici on fait référence à quel marché? C'est le marché des capitaux. Alors, le marché des capitaux, c'est un marché qui sert à financer les besoins des agents économiques ayant un besoin de financement grâce à l'épargne des agents économiques ayant une capacité de financer.
d'accord. هذا في المغرب c'est un marché qui est organisé, c'est un marché qui est structuré, c'est-à-dire que ملي كتجي البورصه ديال المغرب عندها واحد القواعد وعندها واحد القوانين. alors là il y a pas un intermédiaire اللي غياخذ لي كوليكت اللي غيشدهم وغيعطيهم سي فورم دو كريدي. non, هنا c'est la libre confrontation entre l'offre et la demande ديالاش الى مارشي حنا c'est-à-dire des titres. d'accord. alors كيفاش داير هذا لو مارشي دو كابيتال tu as compris. alors le marché de capitaux غنكتبوه هنايا. alors regarde ici. اش كدير؟ ها؟ كتسني نقول لك انا مولف. ها؟ انا اللي قراتني. شوف جيب معك واحد 5 قرص القرايه راه لازم نحطهم يتقادوا ليا. دابا البروفيت تاع الكاميرا كاينه ماشي كتمهلي فينا زعما. الوغ يلا خلينا نكونسونطري انا بنتي الله يرضي عليك. الوغ ريغاردي ايسي لي مارشي دو كابيتو غادي نقسموه على جوج. داكوغ. يعني عرفنا بان والله ما نعطيكش. لا لا الله يسعدك. دير من هذا دير من داك الصاك. داكوغ يلا اشنو ما فهمتش. فين يصرف من الجرام. قالوا لي الدرهم عندنا فرقه وحده. يلا سير خلينا نقرا. لا غادي سي فو بلي اسمح لنا على العطب النتيج. لا انا صافي تكونسونطري. يلا اشنو قلنا؟ قلنا le marché des capitaux c'est un marché où les agents économiques ayant une capacité de financement peuvent acquérir ou acheter ou demander des titres d'Allemagne, les agents économiques ayant un besoin de financement. Et le marché, le financement direct, d'accord, qui est de deux marchés. Qui le marché, c'est pas grave, qui le marché financier, d'accord, ou qui le marché monétaire. On va voir ce que tu veux. D'accord, je suis dernier le marché des capitaux, d'accord, le marché monétaire, d'accord. Le marché financier, c'est qui le marché à long terme. C'est le marché à moyen et à court terme. Alors, regardez ici. Là, c'est un marché à long terme. Là, c'est un marché à court et moyen terme. Alors, ici, le marché qui est à long terme, pourquoi il est appelé à long terme? Parce que l'argent, d'accord, qui est demandé, les montants qui sont demandés, fait le marché, c'est des sommes kbar. Alors, les entreprises qui payent une partie du capital, c'est-à-dire qui payent les actions, qui payent des sommes qui sont très importantes. Dans ce cas-là, le remboursement qui compte sur plusieurs années. D'accord. Alors, qu'est-ce qu'il y a demander le marché financier une petite somme? Non. Alors, par exemple, 1 milliard, on a 3 milliards ولا شي حاجه كندير واحد ليفينمون كنقول بان شركه لوسيور بان شركه فلانه بان شركه كذا. الوغ غادي تبيع واحد 30% من لو كابيتال ديالها. هذيك 30% من الكابيتال ديالها ملي كتجي كضربيها شحال من فالور شحال من اكسيون جات كتلقاي دي سوم كبار. الوغ لي انفستيسور lorsqu'ils vont acheter هذيك لي اكسيون عارفين بان كيكون ان غان كي sur le long terme.
Alors, c'est pour cela que les actions achetées, c'est pour des motifs stratégiques. Quand je dis que je vais faire du capital de l'entreprise, vous pouvez faire des projets, vous pouvez faire 5 سنين ولا 6 سنين ولا 10 سنين ولا 15 عام غتوصل لكبيره، غنقول انا غادي نربح معاه باسكو اليوم شريتها ب 10 دراهم وغدا لاكسيون غتولي دايره 600 درهم ولا 700 درهم. C'est pour cela que je vais acheter ou je vais attendre à long terme بما شدينا ديك الفلوس وانفيستيت بهم ودارت بهم ورجع لو روتور سور انفيستيسمون اي كوم سا هذوك لي سوم ملي غنبغي نبيع انايا غيكونوا دي سوم كي سون très important. D'accord. هذا المارشي كتكون من جوج تا هو. سي سامبل، سي با سورسي. ريغارد. هذا المارشي الله يا ربي. كتكون لو مارشي primaire ou le marché secondaire. عنده سمية أخرى. Le marché d'occasion. Le marché هذا le marché d'occasion هو اللي كاين في le marché secondaire. D'accord. هذا c'est le marché du neuf. Le marché du neuf. Le marché d'occasion. D'accord. Alors, شنو هو le marché du neuf ou شنو هو le marché d'occasion. Les actions qui sont nouvellement émises. Les titres اللي غيتباعوا لاول مره من عند الشركات غتبيعهم لاول مره. انا شركه توسير قررت على اساس انها تبيع 200 اكسيون باغ اكزومبل. سي ان اكزومبل. الاول اللي تخرجت لا ديسيزيون داكور جينيرالمون بونك هما اللي كيتكلفوا باسكو لي بونك كاين لي بونك اللي كنعرفوهم في لو سيكتور بانكير اللي هو عادي كيحطوا لي ديبو، وكاين واحد لي بونك اللي كنلقاهم في المارشي بورسي اللي كتقرا التجاري وفا بورس. راه الفرع ديال التجاري وفا بونك اللي كاين داخل في البورصه. كاينين دي بونك اللي كيديروا عندهم دي زوبيراسيون عندهم علاقه باش بلا فينانس في المارشي دي كابيتو. داكور. سي دي انترميديير في لا بورس. داكور. الوغ ملي كنجيو وكنبغيو نشريو هاد لي زاكسيون هاد، اول ديسيزيون خرجات باش اننا نبيعو نوفيلمون ايميز. كومون سا يعني غيخرجوا لا بروميير فوا ها هما تباعت 200 هذيك اكس. داكور. تباع كتعتبر سي بون تباعوا شراوهم الناس. انا من هذوك الناس اللي شريت داك لي زاكسيون بغيت نعاود نبيعهم، ما غنبيعهمش في المارشي بريمير، غنبيعهم في المارشي دوكازيون. لو مارشي secondaire هذا الى dédié les titres qui sont nouvellement émises وهذا c'est un marché où on peut revendre les actions qui ont été déjà revendues pour la première fois. D'accord. هذا كنبيعو فيه جديد وهذا كنبيعو فيه قديم. شريتي طوموبيل بغيت نعاود نبيعها غنمشي نبيعها في لا ميزون غنبيعها في لو مارشي دوكازيون. سي باغي pour les titres. كاين لو مارشي بريمير و لو مارشي هذا سي لو مارشي دوكازيون وهذا سي لو مارشي du neuf. D'accord. Alors, regarde, on a une information qui est très importante. اشنو تنبيعو في هاد لي دو مارشي؟ قلنا on vend des titres. هاد لي titres هادو regarde هاد des titres sont sous forme de quoi? Sous forme d'actions, d'obligations et parfois qui te des titres mixtes. Titres qui fâchent chez shawarma. Des titres. شوف فرق ما بين action et obligation. Alors, quand on parle des actions, c'est des titres de propriété. Quand on parle des obligations, c'est des titres de créance. Alors, quelle est la différence entre titre de propriété et titre de créance? اسمع. عندي شوف كاع لي زيكزامبل اللي كنقول سي لي زيكزامبل اللي هما يا بازيك باش اي واحد يقدر يفهم شنو تنقول. Alors, une action. On va supposer qu'une entreprise عندها راس مالها 10 لي زاكسيون واخا ما كتقالش. Une entreprise عندها راس مالها 10 لي زاكسيون. لو كابيتال ديالها هو 1000 درهم.
عندها 10 لي زاكسيون كل اكسيون دايره 100 درهم. الوغ شنو يمكن نقولوا على الكابيتال ديالها؟ يا اما كيساوي 1000 درهم يا اما راس مالها 10 ديال لي زاكسيون ساشون كل اكسيون لو بري ديالها 100 درهم. حيت الا شدينا 10 لي زاكسيون في 100 درهم عطينا هي توتال ديال 1000 درهم. اوترومون دي سي 1000 درهم. الوغ انا جيت عند هذه الشركه هذه اللي راس مالها 10 ديال لي زاكسيون ولا 1000 درهم قلت لها بيعي لي 5 ديال لي زاكسيون. شحال قلت لها بيعي لي؟ Autrement dit, 5 les actions représentent 50% de son capital. D'accord? Quand je fais les 5 actions, je suis devenu propriétaire de cette entreprise à la hauteur de 50%. Alors, ملي غنقول لهم انا راه كنمثالك 50% في هذه الشركه غنقولوا لي لا، غنقولوا لي سي parce que j'ai acheté 10 actions. Alors, est-ce que je suis responsable à les gains? Oui. Est-ce que je suis responsable des pertes? Oui. Est-ce que je suis responsable Oui. Parce que je suis un propriétaire à la hauteur de combien? De 50. Les actions, ils me donnent le droit de devenir un propriétaire. C'est des titres de propriété. D'accord? Les actions, la rémunération d'Yalon, elle est appelée dividende. شنو هما لي ديفيدوند؟ لي ديفيدوند هما الارباح اللي تناخذهم اللي كنكون ان بروبريتير من عند هاد لونتربريز. يعني ملي غنقول لي راه تخرجت في لي ديفيدوند 100 درهم، اوترومون دي كو مي زاكسيون مون بيرمي دو غانيي 100 درهم. الوغ لي ديفيدوند كيفاش كنقدروا حتى كنحسبوهم؟ كنحسبوهم كاينين بليزيور كريتير كنحسبوا بهم، وما يمكنش ناخذ لي ديفيدوند الا نخرج قرار في لاسامبلي جينيرال مواني الشركه على اساس انهم يخرجوا لي ديفيدوند. باسكو دون اون سوسيتي انونيم من الناس كتكون من موالين الشيء سي لي زاكسيونير داكور، وكتكون من هذاك بريزيدون ديريكتور جينيرال. شكون هو البريزيدون ديريكتور جينيرال؟ لو بريزيدون ديريكتور جينيرال il est nommé في هذيك لاسامبلي على اساس سي لوي كي جير لونتربريز، وكيكون توجور عندنا واحد لي بوين دو ديفيرجونس. شنو هما لي بوين دو ديفيرجونس؟ لو بريزيدون ديريكتور جينيرال ملي كنحسب الارباح في الاخر العام كيقول لك لا خلينا نديرو بهم لي ريزيرف، خلينا انفيستيو بهم. اما لي بروبريتير كيقول لك لا بغينا لي ديفيدوند. الوغ هنا كيخرج قرار واش غنشدو ديك الفلوس غنأوغمونطو بهم الارباح ديال الشركه ولا غنشدوهم غنفرقوهم سو فورم دو ديفيدوند. داكور؟ لي ديفيدوند سي لا ريمونيراسيون ديال من ديال لي زاكسيونير. Tu as compris? واش كتفهمني اش نقول؟ Alors, il donne le droit à des dividendes. Les titres de créance. Je suis responsable là, les gains et là, les pertes. L'action. D'accord? Alors, quand on parle des obligations. Alors, les obligations, je ne suis pas responsable elle a les pertes et je ne suis pas responsable des gains. Parce que je n'ai aucune responsabilité على ديك l'entreprise. اي حاجه الوحيده اللي كنتسناها هو انني سلفتهم فلوسي وكنتسنى واحد لانتيري. انا واش شريك في ديك الشركه؟ لا، عاد نسلفها. سي ان تيتر دو كريونس هي فلوسي عند طرف معين. كنقول لها ربحتي ايتها الشركه او خسرتي، المهم تعطيني فلوسي زائد لانتيري سو فورم دو كوبون كيتسنى. داكوغ؟ الوغ ايسي هاد لي زوبليغاسيون ملي كنعطي انايا فلوسي كنولي ان بروبريتير ديالاش ديال اون كري اي نون با جو سوي بروبريتير ديال ان اونتربريز. انا عارف نسلفهم فلوسي وكنتسنى حتى انايا ان كريونسي هو شي واحد مسلف فلوسو. الوغ لا ريمونيراسيون كتكون سو فورم دانتيري، كناخذ ان انتيري. الفرق ما بين اكسيون و اوبليغاسيون سي اون تيرم دي غان. انا ملي كنكون مسلف فلوسي كنكون محدد النسبه ديال الارباح اللي غادي تعطيها لي بديك الفلوس اللي عطيتك. اما ملي كنكون اكسيونير كنقدر نربح بزاف كون كنقدر نخسر بزاف، نقدر نكون مرابح ما خاسر. داكوغ؟ الوغ qu'est-ce qu'on entend par un titre mixte? Alors le titre mixte normalement fait les actions et des obligations. Par exemple, les actions sont droits de vote, les obligations convertibles en actions.
Alors, هنايا بحال قلتي كتكون عندهم une double particularité à la fois يعني action et obligation parce que في les titres كاينين بزاف انواع ديال les titres. Alors les titres mixtes généralement ils combinent ما بين les actions et les obligations. C'est une combinaison action et obligation. Parmi les exemples كاينين عندنا des obligations convertibles يعني يقدروا يتحولوا aux actions. فهمتي؟ Alors c'est en ce qui concerne le marché primaire, le marché financier. نمشيو le marché monétaire. Alors قلت لك بان le marché primaire c'est le marché de neuf, le marché secondaire c'est le marché d'occasion. Alors نقدروا نتعمقوا شويه في هادشي mais pour garder هذاك يعني pour garder هذاك le niveau ديال الباك انا je préfère ما ندخلوش بزاف في لي. D'accord? Alors c'est ضربني. On attaque une information sur le marché secondaire. D'accord? Alors, quand on parle du marché secondaire, maintenant, le premier marché qui est le second marché, ou maintenant encore le nouveau marché. Alors, le premier marché, normalement, il est composé des grandes entreprises. Des entreprises de grande taille. Le second marché, il est composé des entreprises taille moyenne. C'est-à-dire les actions qui ont été déjà émises sur le marché primaire, comme sur le marché secondaire, on fait trois niveaux. Le premier marché, c'est les entreprises de grande taille, d'accord? Le second marché, c'est des entreprises qui ont une taille qui est moyenne. Téléphone qui sonne. شوف يلا تجي Merci. Allô? Bon, j'ai un petit. Merci. Merci, Lel. Allô? Oui. عليكم السلام ورحمة الله. إنا أنا. تروازيام أنا إن شاء الله غنبداو نهار الخميس. نهار الخميس غادي تكون عندكم حصة. أنا غادي نبارطاجي لومبلو دو طون غنبارطاجي كلشي باسكو الخميس والجمعة والسبت غيكونوا دي سيونس ديسي. نهار الاثنين غنبداو أوفيسيالمون إن شاء الله. يلا مرحبا. ما السبعة 7 مرحبا. شكون؟ بصح حنا واكلين. Alors je continue. Alors je disais que le marché secondaire, alors regarde, il y a 3 niveaux. Qui est le premier marché, d'accord? Il est composé de grandes entreprises, qui est le second marché, les entreprises d'une taille moyenne, ou avec le nouveau marché, qui fait les entreprises innovatrices d'avoir accès aux capitaux à long terme.
يعني كتلقاي دي زونتربريز اللي باقيين يلاه جداد نوفيلمون كريي وباقي ما عندهمش واحد تجربه كبيره نيتو كيحاولوا حتى هما يبوف بينيفيسيي من الفلوس ديال لي بار بوبليك. شنو لي بار بوبليك؟ يعني اي اجون ايكونوميك الى اون كاباسيتي دو فينانسمون داكور. هنا يمكن ليه حتى يمكن ليه يشري دي زاكسيون ولا دي زوبليغاسيون. ملي غيدخل هذا المارشي يعني المارشي فينانسي اش غادي يلقى كاين 3 نيفو. كاين لو مارشي بريمير اللي فيه لي زونتربريز دي غران تال، وكاين لو سيكون مارشي اللي فيه لي زونتربريز تاي موين، وعندك لو نوفو مارشي اللي كتكون من لي زونتربريز انوفاتريس. انوفاتريس يعني يلاه كيبتكروا شي حاجه جديده داكور. Est-ce que c'est clair ou là c'est pas clair? Hein? Yalla, essaie un peu de lire ça. Je dois le marché monétaire ou le marché de la liquidité. Malk ya la malk. ندير شو؟ ندير شو؟ non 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 non. الله يسندك شو. اما الناس كيسلموا عليك. صافي وليتي معروفه. تشارتي. Leasing, c'est le crédit de bail. Alors, on continue. C'est clair? C'est clair ou c'est pas clair? Il est là pour tout ce qu'on va dire. D'accord. Sur le marché monétaire. Bien. Je pose la ligne Game Boy. بشويه البيتزا بشويه هذا تيريو اللي طايحين ما عمرك كلشي النعمه ما فهمتش. مرحبا بك كوثر. Alors le leasing, je vais en profiter pour expliquer un peu شنو هو le leasing. Alors c'est un engagement que une société مع une deuxième entreprise généralement qui s'engage انها تشري لها par exemple un matériel de transport ولا un matériel de construction. يعني انا ما عنديش فلوس باش نقدر نشري ماتيريال ترونسبور، كنمشي عند شركه ديال ليزينغ كنقول لها انت غنديروا معاك ان كونطرا دو ليزينغ اتيل سورت كو انك انت غتشري لي الماتيريال وانا غنبدا نعطيك اون مونسياليتي، يعني في كل شهر غادي نخلصك واحد لا بارتي من هذاك الكونطرا. وفي لا فان دو لونغاجمون ديال 5 سنين ولا 3 سنين باغ اكزومبل، في لا فان دو لونغاجمون جو لو دروا يا اما نشري داك الماتيريال بواحد الثمن اللي هو سامبوليك، ولا صافي ملي غتسري الكونطرا كيشد داك الماتيريال كنرجعوه للشركه اللي دات معنا الكونطرا. اوترومون دي هذيك دو بارتي، وحده كتشري كتمول الماتيريال وما كيكونش ديالي انا. امتاش كيولي ديالي الماتيريال؟ يعني ملي سالينا الكونطرا وجا ديسيدي انني باغ اكزومبل من ورا 3 سنين وغادي نكون ساليت هذوك لي مونسياليتي اللي كنخلص كل شهر، غادي نكون ساليت، غتجي عندي هذاك الطرف اللي مول لي الماتيريال ترونسبور غيقول لي امين واش بغيتي تشريه ولا رجعوا ليا ولا رجعوا ليها. الا بغيت نرجعوا ليها سي بون غتاخذوه هي، والا بغيت نشريه انايا كناخذوا بواحد لو بري كي سامبوليك. هذا هو الليزينغ. الله يليها شنو انت هابطه مسح فكر واحد ديري تفتح فني كومونيكاسيون هي تنسالي مع طاكسي عليها باش ندير من الساعه. يلا جو كونتيني يلا هنيونا. Alors nous avons traité la partie اللي فيها يعني le marché financier, d'accord. Maintenant, on va passer au marché monétaire. حنا فين تندويو دابا؟ تندويو في le marché des capitaux. D'accord? Le marché de capitaux fait deux marchés. Puis le marché à long terme, le marché financier ou le marché boursier, c'est la même chose. Le marché boursier. وعندنا le marché monétaire.
nous avons traité le marché financier. شنو قلنا c'est le marché à long terme. و c'est un marché اللي لا ليكيديتي ديالو كتكون يعني انا ملي كنمشي كنصرف فلوسي كنشري اليوم وكنبيع غدا non. Le motif qui pousse les entreprises انهم يمشيو le marché financier c'est un motif qui est stratégique. انا ملي كنجي هاي الشركه باغ اكزومبل دخلت المغرب. هاد الشركه انا عارفه غتشكل لي خطوره عندي في لو سيكتور ديالي. انا تنبيع باغ اكزومبل السبرديلات، جات شركه اخرى هي كتبيع السبرديلات. وانا عرفت بان كاينه اون انفورماسيون بان هاد الشركه اللي دخلت المغرب باقا جديده باغا تبيع السبرديلات، سي اون سوسيتي انونيم اللي حاله لو كابيتال ديالها في لابورس، يعني كتقول للناس اجيو شريو لي زاكسيون ديالي. انا كوم ايتون اون انتربريز كونكورونت جو بو ان بروفيتي ونمشي لابورس ونشري اون بارتي كبيره من لو كابيتال ديالها، اي كوم سا جو في devenir un propriétaire. Je vais acheter des titres de propriété. Autrement dit, je vais acheter des actions. ملي غادي نولي انا نشري عندي لي زاكسيون غير عندي واحد لو دروا، سي لو دروا دو فوت. سون لو دروا دو فوت؟ لو دروا دو فوت سيتادير كو جي لو دروا دو فوتي على لي ديسيزيون اللي كيتخادو في هاد الشركه. اي كوم سا بيسكو جو سوي بروبريتير ما غنخافش على راسي باسكو انا ما شريتش الكابيتال ديالها الا باش نديسيدي مع دوك لي ديسيدور ديالها. انا عندي شركه سبابط وعندي شركه سبابط، انا كنولي كنديسيدي. اوترومون دي كوليت انا بروبريتير معاهم وما غنخافش على لا كونكورونس باسكو moi je fais encore partie de هذاك الكوميتي اللي كتاخذ لا ديسيزيون au cas où j'ai un nombre d'actions qui me donne le droit انني نفوتي ويكون التاثير ديالي كبير في هذيك الانتربريز باسكو on ne peut pas حيت كل اكسيون وحدك خصك فوت واحد. ما يمكنش شركه فيها مليون اكسيون وانت عندك فوت واحد وبغيتي تقبل لي فعال عليها. كاينه مليون اكسيون يعني كاين مليون فوت وانت يلاه عندك فوت واحد على مليون، واش غتاثر انت على ديك الشركه؟ الو خص كل ما كان عندك لي زاكسيون بزاف كل ما كانت عندك لانفلونس بزاف. داكور اسكو سي كلير ولا سي با كلير؟ امتى كتكون لا بريز دو كونترول؟ لا بريز دو كونترول ملي كتكون عندك اكثر من 50 داكور. اما ملي كتكون عندك اقل من 50% كتكون اون بريز دو بارتيسيباسيون. جو بارتيسيب في لا جيستيون ديالها. D'accord. Alors, en ce qui concerne le marché financier, quand on parle de marché monétaire, quand on parle de marché monétaire, le marché monétaire, qui se met encore le marché de la liquidité. Et là, c'est un marché de la liquidité, c'est-à-dire que le flou c'est كدور فيه c'est de l'argent à court terme. كنهزوه من هنا وكنحطوه من هنا وكنخرجوه من هنا. الفلوس ما كتبقاش بزاف. Je vous explique. هذا المارشي مونيتير كيتكون من لو مارشي انتربانكير ومن لو مارشي دو لا TCN titre de créance négociable وكاين لو مارشي hypothécaire. انا ما كتقراوش هاد الزبل هذا بزاف. Alors je vous explique. Là je demande une explication, je demande une concentration كبيرة. Alors le marché monétaire c'est un marché à court et à moyen dans le marché des capitaux. Parce que le marché de capitaux est deux marchés. Le premier marché qui se met le marché financier. C'est le marché à long, c'est-à-dire que le mouvement des capitaux qui a une durée le long terme. Le marché monétaire, c'est du marché de la liquidité, vu la quantité de monnaie qui circule dans le marché. Il y a le marché interbancaire. La bourse des valeurs de Casablanca, la bourse des valeurs de Casablanca, هذا البيتزا ودابا بانيني اختي الحيده الجديده تاكلها ليا حتى هي. الوغ لو مارشي انتربانكير ريغارد ايسي لو مارشي انتربانكير في المغرب يعني في لا بورس دي فالور دو كازابلانكا حيت اكشوالمون كاينه لا بورس فالور دو كازابلانكا اللي كاينه في المغرب عاد غادي يحلوا هذاك كازا اونفا ماشي هذاك سميت البلاصه اللي حدا المطار ديال الصغير كازابلانكا فينونسيتي يلا غيحلوا اون دوزيام بورس تكون هي اكبر وحده في الافريق. D'accord. Actuellement, il y a la bourse de valeur de Casablanca. La bourse de valeur de Casablanca, باش يرجعوها une bourse qui est dynamique وتكون فيها واحد البورصه اللي كاين فيها واحد النشاط اقتصادي كبير. حاولوا بحال قلتي يدكسوها يعمروها بلي ديفيرون مارشي.
قالوا اجي علاش ما ندخلوش حتى لو موفمون انتر بانكير في هاد لا بورس باش تسمى هاد لا بورس عندنا فيها الفلوس دايره كثيره. شنو المارشي انتر بانكير؟ لو مارشي انتر بانكير هو ملي كتجي اون بانك كتفينونسي لي بيزوان ديال اون دوزيام بانك. يعني سوبوزون بي ام سي او خاصها فلوس غتمشي تجيب فلوس من عند تجاري وفا بانك غتسلفها. بي ام سي او شكون غتسلفها؟ تسلف باغ اكزومبل ولا تسلف فلوس من عند تجاري وفا بانك. الوغ هذيك الفلوس لا كونتيتي اللي غادي تسلف سي اون سون كي تري امبورطونت. تجاري وفا بانك غتعطي فلوس بي ام سي او وبي ام سي او شنو غتعطي تجاري وفا بانك؟ غتعطي لي تيتر غتقول لها هاكي لي تيتر ديالي واري الفلوس. يعني ها هي لا غارونتي على اساس انني غنرجع لك فلوسك. الوغ ملي كتجي البنكه وكتاخذ فلوس من عند بنكه اخرى البنكه وحده كتعطيها فلوس واخا كتكون عندها لي تيتر داكور. او ماروك هاد لو مارشي سي ان مارشي فيكسيف. الا مشيتي للبورصه ما غتلقايش واحد البيرو كيتكلف بلي تيتر ما بين لي بانك. نو سي ان مارشي كي سو في بار تيليفون ولكن لو موفمون كي كونتراسي في لو مارشي بورسي. يعني بحال قلتي كنعطيو لانفورماسيون كنقيدوها تما ميم سي لو موفمون بين البنكه وبنكه كيديرها بار تيليفون. كيجيو لي ريسبونسابل ا كاين ريسبونسابل بي كيقول لك كيعطيك كيدير داكشي في التليفون داكور. مي هما دايرين ليهم واحد يعني لا تراسابيليتي ديال داك الموفمون كيكون او سان دو مارشي مونيتير دون لو مارشي intermédiaire. Interbancaire. Alors regarde, اسمع. La banque A, اسمع. Le marché interbancaire. C'est très important l'information le Le marché interbancaire, il donne le droit حتى في المغرب d'intervenir. علاش؟ شكون هي بنك المغرب؟ بنك المغرب c'est la banque des banques. C'est elle qui contrôle la masse monétaire. شنو هي la masse monétaire? La masse monétaire c'est la quantité ديال الفلوس اللي كتدور داخل الاقتصاد dans une période déterminée. في الاقتصاد كدوز واحد الكميه ديال الفلوس. شكون اللي كيكونترولي ديك الكميه اللي ديال الفلوس اللي كدور؟ سي بنك المغرب. سي elle qui crée la monnaie. Quand on parle de la monnaie, c'est la super monnaie, c'est la monnaie fiduciaire. ملي غنوصلوا لهادشي غنشرحوا لك. Alors c'est elle qui contrôle la monnaie. Alors وباش ما يكونش عندنا واحد الفلوس كثيره في ليكونومي اكثر من اللازم باسكو كاينه اون انفلاسيون برينا بار لا دوموند وكاينه اون انفلاسيون بار لا كرياسيون دو لا موني. الاتمنه كيطلعوا بزاف علاش؟ لان الفلوس موجوده كلشي عنده الفلوس. الا كان كلشي عنده الفلوس يقدر الفلوس دغيا الثمينه كتطلع. دون سو كالا كاين انفلاسيون بار لا موني. بور ايفيتي لانفلاسيون بار لا موني ما تكونش فلوس كثيره دونك المغرب كتدخل. الا خلينا لي بنك يبقاو يدخلوا بعضياتهم كل وحده غتبغي تسلف الاخرى ملي غتبغي تسلف غتربح معاها. ولكن الا بقينا جات بنكه وتسلفت فلوس عند بنكه اخرى هذيك البنكه اللي غتسلف فلوس اش غدير بهم؟ تعطيهم كريديات. ولكن هي البنكه بقات هكا كتعطي كريديات كتعطي كريديات غير ولي عندنا بزاف الفلوس اقتصاد ما غيولوش عندنا. ولا عندنا بزاف الفلوس اقتصادات عندنا لافلاسيون ولا تولي عندنا لافلاسيون. لافلاسيون سي ان فينومين اللي ما كنبغيوش بزاف لان عنده عواقب سلبيه على المجتمع. الا كانت واحد الكاتيجوري عندها فلوس اون اوتر كاتيجوري ما عندهاش وغلا الثمن واش الناس غيقدروا يبقاو يشريو؟ الوغ لافلاسيون سي ان فينومين اللي ما خصنا ايفيتيو. شكون اللي كيفيتي هذا الفينومين؟ سي لا بنك المغرب. وباش نيفيتيو هاد لافلاسيون خصنا كونتروليو لو مارشي انتر بانكير. سي بور سولا كو لا بنك سنترال ولا بنك المغرب elle intervient aussi في le marché inter. وشنو هو le marché interbancaire? C'est un marché qui sert à remédier aux insuffisances de la liquidité bancaire. بنكه ملي غيخسر فلوس كتمشي عند بنكه اخرى وملي كتبغي تسلفها كتقول لها اجي ناخذوا فلوسنا عند لو مارشي بانكير. الوغ هاد البنكير شنو هما لي كومبوزون ديالو؟ شكون هما لي كومبوزون ديال لو مارشي انتر بانكير؟ اوفر دوموند اي بري. شكون هي لوفر؟ راه شوف ما تسلفيش. لوفر راه هي لا بنك اي لا دوموند راه هي لا بنك ولكن اين بنك l'offre, qu'est-ce qu'elle va offrir? Non, parce que le Maghreb, elle intervient. D'accord? Pour contrôler. D'accord? Là, je connais de la banque. Là, je suis smia. Je suis smia. La banque, elle est dans une situation qui est juste, qui est sur liquidité ou sous liquidité. L'offre. Je vais offrir quoi sur le marché? J'offre quoi? En termes de marché de capitaux. On raisonne en termes de quoi? Des titres. Qu'est-ce qu'elle va offrir? D'accord. La demande. Je connais la banque qui va offrir les titres. C'est une banque en situation de sous-liquidité. Alors, je connais l'offre. Banque en situation de sous. Et la demande, je connais. C'est une banque en situation de surliquidité. Tu as compris là. Et le prix, c'est quoi? C'est le taux
interbancaire modéré. يعني واحد لو طو اللي هو كيكون ناقص باسكو بنكه مع بنك. فهمتي اش كنقول؟ واش فهمتي ولا ما فهمتيش؟ عاودي اشرح لي اش كنقول. L'offre. شكون هي؟ L'offre. C'est la banque en situation de sous-liquidité. Sous-liquidité. ديما في باسيت كابيتال اللي كاين l'offre هما اللي عندهم النقص. ولا demande هما اللي عندهم le plus. Alors l'offre c'est banque en situation de sous-liquidité. La demande c'est banque en situation de sur-liquidité. Le prix, c'est le taux interbancaire modéré. Tu as compris, Olala? C'est clair? إذا قبل ما كان فيهم يقول قد تفورينا الطبقة المثقفة شحال مزيان هنا وحدة بحال في هنا وحدة ويمكنش ما يكونش كاع يمكنش والله يجيكو كاع واقولها لك يمكنش خايف نمشي غير يدخل الطواليت ويخرج. يمكنش ضروري سودي. Alors je continue. ما تخش تزرو لساني خلينا نخدموا هادشي. يلا on continue. يلا قلنا دوينا على لو مارشي interbancaire. Alors هاد لو مارشي interbancaire اسمع كتسمى les opérations d'open market. Les opérations d'open market, l'open market c'est une opération qui consiste à une banque échange un titre contre de la liquidité bancaire. C'est un marché ouvert entre qui? Entre les banques. Les banques sont les banques commerciales. Banque commerciale. La banque commerciale, c'est une banque qui collecte les dépôts des agents économiques et donne des crédits. Une banque commerciale qui a les dépôts ou qui a des crédits. Alors, أنا باش ما نقويش عليك المعلومات باش ما تلفيش معايا بغيتك تشدي لي هاد لابارتي هادي. Le marché interbancaire, c'est un marché qui permet de compenser la sous-liquidité des banques بيناتهم. وحده كتعطي des titres وكتاخذ la liquidité وحده كتعطي la liquidité وكتاخذ un titre. Le prix c'est quoi? C'est le taux interbancaire modéré. C'est clair? Alors نديرو هنايا هذا c'est le marché interbancaire. الله يا ربي. انا جيسي باش نبقى لك في البروغرام ديالكم. Alors, le marché interbancaire, il est réservé aux banques. Ceux-ci échangent de la monnaie centrale par ce billet. La banque centrale maîtrise la quantité de monnaie en circulation au niveau de taux d'intérêt. C'est ce que j'ai dit. Maintenant. Alors, smah. Quand on parle, smah. ملي غطلعوا السوبيريور غتقراو بان لو مارشي انتربانكير فيه جوج. في هذا لو مارشي اللي قلت لك دابا ياك وكاين لو مارشي de la pension. Le marché de la pension. Le marché de pension. Alors, ندير هذا ندير لي نقاط غادي نقول لك حيت كاين ان سونس étroit et un sens élargi. اسمع حيت لو مارشي انتربانكير كنقول انتربانكير ولكن كاين جوج الانواع ديال لي بانك. كاين اون بانك كوميرسيال كاين لي بانك كوميرسيال وكاين لا بنك سنترال. شكون هي لا بنك سنترال؟ لا بنك سنترال هي بنك المغرب. لا بنك سنترال هي بنك المغرب. هي اللي كتحكم في الابناء كاملين اللي كاينين في المغرب. وكاين لي بنك كوميرسيال هما تيجيري وفا بنك كريدي دو ماروك سي اش كريدي اغريكول انسي دو سويت. اسمع هادوك لي بنك بيناتهم وحده كتعطي الفلوس للاخرى. هذاك سي مارشي انتربانكير ولكن كنقدروا نطيحوا في واحد لا سيتوياسيون لان لي بنك ما عندها ما تعطي البنك اخرى. الوغ البنك اخرى ملي غتاخذ فلوس من عند لا بنك سنترال. هذيك لا بنك سنترال كندخلوا هنايا لو مارشي دو بونسيون. لا بونسيون سي سينونيم دو غارونتي. بونسيون هي غارونتي. هاد حنا كندخلوا كاملين في المارشي انتر بانكير.
Alors, ملي كتجي بنكه كتسلف بنكه ils ont le même niveau بنك كوميرسيال مع بنك كوميرسيال ويقدر انكور بنك كوميرسيال مع بنك المغرب. alors ملي كندوي البنك كوميرسيال مع بنك المغرب كاينين 3 تيب ديال السلفات. يا اما كتسلفها على 7 ايام، يا اما كتسلفها على 5 ايام، يا اما كتسلفها على 24 يوم 24 ساعه. alors les pensions de 7 jours, les pensions de 5 jours ou les pensions de 24. بنكه كتعطي فلوس كتعطي ليه تيتر كتاخذ الفلوس ملي كدوز 7 ايام كترجع لها الفلوس ديالها كتاخذ لي الفلوس ديالها. داكوغ. alors يا اما لو مارشي دو بونسيون ملي كتكون بنك سنترال مع شكون؟ بنك سنترال مع بنك المغرب. لا مع بنك كوميرسيال تري بيان. ولا هنايا كندوي على بنك كوميرسيال مع بنك كوميرسيال. alors شنو هو لو بري هنايا؟ alors شنو هو لو بري؟ شنو هو لو بري؟ لو بري سي لو تو ديريكتور. لو تو très bien. شنو هو لو تو ديريكتور؟ شنو هو لو تو ديريكتور؟ لو تو ديريكتور هو لو تو باش كتسلف ان بنك سنترال لا بنك كوميرسيال. شنو لو تو انتر بانكير موديري؟ هو لو تو اللي كتسلف بي بنك كوميرسيال اي نوتر بنك كوميرسيال. فهمتي؟ واش فهمتي ولا لا؟ لو بري شنو هو هنا؟ سي لو تو انتر بانكير le taux interbancaire moderne. فهمتي ولا لا؟ شنو le taux directeur؟ هو لو بري اللي كتسلف به اون بنك كوميرسيال بنك سنترال اون بنك كوميرسيال. داكوغ؟ الله كي جاك هادشي؟ ساهل كاين فيه بزاف التركيز. تقسم مزيان شويه. ما عرفتش ولا هي خصها تكمل الطابلو. ما قريتي ما خليتي الناس يقراو. سي بون بوا هادي كملت لا تيسيان ياك كمل الطابلو ديالك وصافي. داكوغ. La TCN, le marché de la TCN. On le tableau et on va finir la séance. D'accord? À partir de la semaine prochaine, ça me donne à partir de la séance prochaine, ça me donne les exercices. Le marché de la TCN. On a fini avec ça. من نصر الله عارفينك وي ام تي اللي بالك معايا دابا عارفينك اقول لها وي ام بس شويه قاصح. alors le marché de la TCN فين كاين؟ كاين في لو مارشي très bien. هادو هما الكلمات اللي بغيت نسمع. ماما إكرام كتعيط ليا ماشي دابا لأنني جو سوي اوكوبي مانتون. alors le marché de la TCN. شنو هي TCN؟ titre de créance négociable. Titre de créance négociable. Alors, فين سمعنا titre de créance؟ فين سمعناها؟ فين سمعنا titre de créance؟ تكونسونطري معايا الله يرضيك. فين سمعنا titre de créance؟ فين هنا؟ C'est des obligations. Titre de créance, c'est des obligations. La négociabilité. Négociable, la finance.
كنعنيو به بانه il peut être revendu. كومون سا سلفت الشركه عطاني واحد الورقه كتبان لي فيها بان امين نصر الله تسلف من عندي سلفني 500 درهم وغادي نرجعها ليه ب 550 درهم. هذيك الورقه علاش تدل؟ ديك الورقه علاش تدل؟ الورقه على اساس انني انا كتعترف لي داك الشركه بانني سلفتها 500 درهم وغترجعها لي ب 550 درهم. داكوغ. هاد الورقه شنو فيها؟ شحال فيها القيمه ديالها؟ شحال 500 القيمه ديالها؟ ضرب لك على وجهك. علاش 500 درهم؟ 550 درهم. هاد الورقه هادي نقدر انايا ملي تكون عندي نعاود فيها البيع. titre de créance négociable. La négociabilité de la finance, c'est un gars qui peut être revendu. Elle peut changer du propriétaire. تقدر تكون في الملك ديالي نرجعها في الملك ديال WMSB. D'accord? Cela veut dire quoi? Cela veut dire que il y a un marché consacré pour ce genre d'opération في le marché monétaire. نقدر أنا نسلف فلوسي à court terme. À court terme, parce que le long terme, on ouvre le marché financier. À court terme, نقدر أنايا نسلف فلوسي à court terme. والورقة ملي غنشدها وتزير نقدر نعاود فيها. فين غنعاود نبيعها؟ في le marché de la TCN. Très bien. Alors, le marché de la TCN, qui a le droit de demander des titres. شكون عنده الحق أنه يشري هذه التيتر؟ C'est tout agent demande. C'est tout agent économique ayant une capacité d'autofinancement. L'offre. Le marché de la TCN دخل المغرب في 1995 في التكرير. D'accord? L'offre. Banque. Des sociétés de financement. L'État. Les entreprises privées, publiques, même les administrations publiques, c'est l'État, c'est la même chose, et même les associations. Ils ont le droit de demander des TCN. Alors, est-ce qu'ils se les banques, les banques, qui se des certificats de dépôt. Les banques, des sociétés de financement, qui sont des banques de sociétés de financement. Un de l'État, qui sont les bons de trésor à court terme. Bons de trésor. Un des entreprises privées publiques, qui sont des billets de trésorerie. Trésorerie. D'accord? Alors, smart. ملي كنجي انايا كتجي هاد لا دوموند دو تيتر كتعطي الفلوس للوفر. الا كانت هاد لوفر هي لا بنك، سي لا بنك اللي عندها ان بروبليم دو فينونسمون ا كور تيرم، بغات تاخذ فلوس من عند لي زاجون ايكونوميك اللي عندهم لا كاباسيتي، بغات تسلف من عندهم. هادشي راه سلف، كنتسلفوا هاد لي زاجون ايكونوميك كيدوز شكون؟ من عند لا دوموند. الوغ هذا سي فورم دو سلف، سلف قصير المدى. داكوغ؟ قصير المدى. الوغ الا تسلفنا من عند البنكه غنعطيوها فلوس باش تعطينا لي سيرتيفيكا دو ديبو. الا سلفنا لي سوسيتي دو فينونسمون، شكون لي سوسيتي دو فينونس؟ بحال وفاء سلاف، بحال ستلام، بحال هذاك كريدي زاغورا اللي كان، بحال ستلام، هادو شركات اللي كيمولوا شركات اخرى كيمولوا الناس كريديات، كيعطيو شركات الكريدي. داكوغ؟ من غير لي بنك. الا خدينا الفلوس الدوله سلفنا غناخذوا دي بون دو تريزور.
Il a خدينا مع les entreprises عطينا l'entreprise un billet de trésor. هذه c'est la TCR. Il y a une offre et une demande. Et le prix c'est quoi? هو le cours des obligations à court terme. وكنكونوا حنا مسلفينو sous forme d'intérêt. C'est un intérêt اللي كتعطيك le droit à un coupon. حيت قبل ما كنعطيها فلوسي انايا كنكون متفق معاه شحال غناخذهم من عندها. داكور؟ علاش كيتسموا نيغوسيابل سي كون لو droit de les revendre. داكور؟ انا اللي سلفت هادو وعطاوني واحد البون ديال 3 شهور نقدر ما نرجعش عندها نقول لها رجعي فلوسي، لا الا رجعت عندها قلت لها رجعي لي فلوسي قبل ما نوصل 3 شهور غنخلص عليهم اون اموند. ولكن هنا نقدر نولي واحد الاخر اللي غيتسنى في بلاصتي 3 شهور. جو كومبري؟ سي لا كي سي ان وكنكونوا هنايا سالينا هذا الشيء ديالنا. داكور؟ داكور؟ alors المهم جيسبر نكونوا سالينا تكونوا فهمتوا معنا حتى نتوما اللي متبعين لنا. alors il est temps باش نحيد لو لايف. toi tu vas continuer le dialogue, d'accord? On a terminé avec le marché de capitaux dans son sens analytique, d'accord? Maintenant tu dois continuer le tableau de dialogue. دابا عندك المارشي مونيتير ولا المارشي فينانسي غتكون ديجا عندك اون ايدي. داكور؟ يلا الله يعاونكم و très bon courage والله يسهل عليكم كاملين. C'était Amin Nasrallah en direct من le profil personnel ديالي.